پاڙي وارن جي ونگار آيا آهيون. هاڻي ڏسون ٿا ته هنن جو ڇا رخ رواج آ. منهنجي يوٽيوب کي فالو ڪيو. اچو ته هنن سان به ٿوري توهان کي ڪچهري ڪرايون پر آهن صفا ائين ملعون. اچو ته هنن سان ڪچهري ڪري ڏسون ۽ ونگار به پئون هنن جي. مهرباني. ابا ڇا حال آهن؟ خير آ دعا. اهو ڏيو حال. اهو ڇا ٿا ڪيو ابا؟ ادا اسان پنهنجو رونبو ٿا هڻون پنهنجي زمين آ اسان جي. ها ها واه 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 اهو تان ڏاڍي خوشي ٿي. خوشي تان هڻو ته تان جو بيٺا ڇا جي لاء ماڻهو تان جا نوڪر آهن جا ونگار اچن. يار ماڻهن کي بادرن جي ضرورت آ انهي جي ڪري اسان گهرايون ٿا سمجهي. پو هاڻي تان هڻو نه هيڏي ڇا ٿا ڏسو بس تان جو انٽريو ختم ٿي ويو. ادا توکي مان هاڻي ڏسي رهيو صبر ڪر. هيڏهون ٻيو استاد اچي ٿو انهي سان ٿورڙو وات وڙهايون ابا ڇا حال آهن. ابا خير آ. هي ٻني کي پاڻي ته ڏيو نه سڪي ۾ ٿا پائين. بابا هي در پدر مالڪ جهڙا جهڙي ٻني در پدر. ها. پوء اهو ڪم ڪيئن ٿيندو؟ اهو ائين ئي ٿيندو جيئن ڏسين ٿو. اسان جي دل نٿي چئي ونگار وهڻ جي لاء. بابا نٿي چئي ته روڊ اهو لڳو پيو اٿو نڪتا هليا وڃو. ادا اهو توهان ٻڌايو. هڻون ٿا بس سڪ ۾ ئي. صفا مڏي ڪاٿي تان ڪوهه ٿا. ها ها تکي. ٻج وڃي ٿو اندر. ها ٻج اهڙو ويندو جو. هٿ ڌوئجن ٿا. ها ها مڙئي بس ڪس ڪسر ۾ هلون ٿا. ها ها. اهو مال پاڻي تي يا ائين فري فنڊ ۾. نه بابا فري. ڇو؟ ها پاڪستان سهانگ نه آهي نه. پوء مان. ختم آ هاڻي ڪير مزوري ڏيندو. يار پوء تون ڪاٿي هئين منهنجا وڻ لڳن پيا ته توکي ٻڌايان ته وٺي اچان ها ني. يار اها ته توکان غلطي ٿي وئي نه. هاڻي ته هاڻي هن جي هن جو وارو آ. ها هاڻي هن ائين هڻون ٿا باقي اهي مزور آهن جيڪي اچن ئي ٿا. نارو ڇا حال آهن بابا؟ خير لڳو پيو. اها ڏي حوال ڪهڙي رخ رواج سان پهتا آهيو هتي؟ بس جيئن ڏسو ٿا تان. پاڻي به ڪونهي ائين رک هڻي ۾ هڻندا ٿا وتو. اهو ڏنو آ باٿ روم وارو دٻو ڏنو آ بس هاڻي. هاڻي پوء. تان به هڻو ٿا هلي صلاح آهي تان باٿ روم واري دٻي ۾. نه نه اهي تان باٿ روم وارو دٻو تان استعمال ڪيو اهي تان جا لک ٿورا هڻي وٺو هڻي وٺو ڏينهن تپي ٿو ويندو ني. هتي ونگار آ هتي ڪو ڦرڻ. هتي ڦرڻ آيو آهيان. مان مڙئي ونگار آيو مٿي پٽي لڳل آ. نه. بس اها هڪڙي رهيل آ. هڪڙي رهيل آ. ٺيڪ آ. ٻه پٽيون کنيون آيا هئاسين. ها. ٺيڪ. ڪيم منهنجو ادا ڪاڏي آ. ها سڄي دوستن کي سلام هجي. وعليڪم سلام. لاهون ٿا ني پوڙ ڪتي جا پٽ. لاهون ٿا اهو پوڙ نه هڻو ۽ فضيلت سان اسان ونگار آيا آهيون نه ته هليا وينداسون. آيون ٿورو ڪرائي آيون جا پنهنجا 10 جري ووڻ هڻائي ٿي جوتا نه هڻون. ڪڏهن تون وري منهنجا ووڻ هنيا آهن. جا باندر. اي اٺ ماڻهو وٺي مان ڪلهه تنهنجا ووڻ هڻي آيا توکي خبر نه آهي. اهو تان ته اهو لڙ ڇو ٿا ڪيو هي ٻه ٻارا پورا ڪيو پوء هڻون ٿا ني. آيا کرا لتاڙي ڇڏي ڪتي جا پٽ ته اهڙا جوتا نه هڻنداسون پڻهين به ڪونه سڃاڻيندئي. اهو ڀلا مالڪ ڪاڏي ويا اڄ؟ مالڪ ويا ٿڪون کائڻ تون گڏيو ويندين؟ اهو تان فضيلت سان ڳالهايو اسان جي عزت آ يار ٻڌندا ٿا وڃن. عزت هوندي آ ڪنهن عزت وارن جي بيستن جي ڪهڙي بيستي. اهو تان جا اهي لک ٿورا جنهن تان اسان کي ايڏي بيستي ڪئي.